Bonsoir mes amis, j'espère que vous portez bien. Mouahba bikoum f la chaîne YouTube diali. Donc, hadi ghatkoun awwal épisode f'l formation dial logiciel Sage sans comptabilité. Donc, khtarit nhedr likoum ala had logiciel hqach paske il est connu, kikhdmou bih bzaf li fiduciaires ou kikhdmou bih hatta li petites moyennes entreprises li kikounhom installin service comptabilité f'sharika dialhom. Donc, hadi ghatkoun wahed la formation pour les débutants, nes li baghat t'allem had logiciel t'installi. Rakenin des liens de téléchargement, sinon nous allons comme chez vidéo qui va installer le logiciel ou je vais vous donner le mobile. Je le personnel, les relevés bancaires personnels, les factures d'électricité, d'électricité, le téléphone, de wifi. كتحسوا براسكم شويه بشويه يديكم كتطلق على هذا اللوجيسيال وكتمكنوا منه اكثر. الوغ بعدا مي قبل ما نبدا نخدمو في لوجيسيال سيج سون كونطابيليتي بعدا شنو هو هاد سيج. سيج هو واحد البروجيسيال. علاش قلت سي تان بروجيسيال؟ حقاش فريمون كبير، يعني هو واحد لو بروغرام ديستيني ا لا رياليزاسيون دو توت لي اوبيراسيون كونطابل. يعني اترافير هاد اللوجيسيال كنقدروا نرياليزيو plusieurs opérations comptables. Par exemple, nous pouvons dire la gestion d'un plan comptable, la gestion de la comptabilité générale, la gestion de la comptabilité des tiers, c'est-à-dire les partenaires, soit les fournisseurs, soit les clients, soit les salariés. On peut aussi gérer la comptabilité analytique, suivi du règlement des tiers, yani les factures les clients non réglées ou les factures les réglées, soit les clients ou les fournisseurs, le rapprochement bancaire, le transfert des données vers d'autres logiciels, et on peut aussi déclarer la TVA grâce à ce logiciel, et etc. Donc, il y a plusieurs opérations comptables que nous pouvons réaliser grâce à ce logiciel Sage sans comptabilité. Alors, d'abord, la première étape, étape de travail, ou l'étape grandir, est la création du fichier comptable. بعد ملي كتيليشارجيو لوجيسيال هادي هي لا فونيتر اللي كتطلع لكم ابري لانستالاسيون ديال لوجيسيال، مي ما كيعطيكش لاكسي تدخلي. باغ اكزومبل هنا سيزي دي زيكريتور ما غيعطيكش لاكسي انك تدخل سيزي هاد لي زيكريتور. تو سامبلومون كيف قلت لكم انني ما نقدرش نسيزي شي زيكريتور وانا مازال ما خدمتش هاد لي زيتاب دو طرافاي، مازال ما دخلتش هاد الشيء في لوجيسيال ديالي. دونك قلت اول ايتاب دو طرافاي هي الكرياسيون ديال الفيشي كونطابل. C'est-à-dire, انا ما يمكنش ندير سويفي ديال الكونطابيليتي ديال الشركه ديالي وانا الشركه ديالي باقا ما مدخلهاش في اللوجيسيال. يعني اول حاجه خصني ندير هي ندخل الشركه ديالي في اللوجيسيال. دونك كنمشي للفيشي نوفو بيان سور حقاش باقا ما عنديش شركه. دونك نوفو هنا غنكتبوا السميه ديال الشركه ديالي. دونك قالك انديكي لا ريزون سوسيال دو فوتر سوسيتي. باغ اكزومبل غندير شي نون اللي ما كاينش غيالمون، باغ اكزومبل دياموند Diamond Market. Diamond Market. Donc, on dira suivant. Hna saisi des coordonnées de l'entreprise. Donc, hna on saisi les coordonnées de l'entreprise, l'activité de la Diamond Stone, l'adresse, le complément. Donc, tout ce qui compte, qui compte statut, soit flercé. Donc, gardez ce qui compte. Comme numéro de l'identifiant, l'ICE, etc. Téléphone. Donc, on prendra le suivant. هنا قال لك ديفينيسيون دو ليكزيرسيس. دونك بلاتي هنا بزاف الناس كيقول لك علاش من الاحسن الكرياسيون تكون من بدايه العام. علاش؟ حقاش ليكزيرسيس كونطابل معروف كيكون دوز موا، يعني من لو ان ان باغ اكزومبل دابا انا يلا انستاليت لوجيسيال يعني 2021 حتى لو 31/12/2021، يعني عندي الاكزيرسيس ديالي في عام. داكشي علاش من الاحسن، من الاحسن الناس اللي باغا تكري شركه يكريوها في الاول ديال العام، يعني من الاحسن في جونفي باش كتكون في الاول ديال العام. دونك كيكون ليكزيرسيس ديالك كونطابل 12 موا كامله. هنا بالنسبه لهنايا الكونت جينيرو و سيكسيون اناليتيك، هنا من الاحسن 00. هنا كيهضروا لكم غير على لي كونط. دونك حنا عارفين، باردون
Donc, nous savons que les comptes comptables que nous avons normalement sont 4 chiffres. Donc, 0,0, nous pouvons ajouter les comptes qui sont 5 chiffres, etc. 0,0, nous pouvons ajouter 8 chiffres. Donc, nous pouvons ajouter 0,0. Suivant, nous bien sûr qu'on autre la monnaie mat. Suivant. Donc, nous allons indiquer le nombre de décimales de la monnaie, donc deux chiffres après la virgule mziana. La séparateur de décimal rajkon la virgule et la séparateur de 1000 nkhliou ha vide. Donc, suivant. Hna kihdrou lekom ala le modèle standard. Donc, le modèle standard ديال les éléments comptables. Donc, hna yalla créer un logiciel. Bien sûr, ma ghandirouch wahed le plan comptable li automatique باش ما يطلعوش ليا لي كود لي كونط و داكشي automatique. Donc, hna li بغيناه نديرو. Donc, ghandirou pardon. Donc, ghandirou le paramétrage sera défini manuellement. Suivant. Hna parcourir قال لك هذا لو فيشي فين بغيتي تحطو alors هنا الكرياسيون دو فيشي كونطابل باركورير يعني قال لك هذا لو فيشي فين بغيتي تحطو هنا بيرو هنا سيج بي دونك غنحطو هنايا نقولو باغ اكزومبل درنا سوسيتي حقاش حنا دابا هنا غنديرو اكزومبل غير سوسيتي وحده اما اللي عند فيزيتي راه كيكونوا بليزيغ سوسيتي يعني خص داكشي يكون بيان اورغانيزي باغ اكزومبل هنا غندير سوسيتي نسمي سوسيتي اللي درت دياموند ستون ماركت درت جو بونس ماركت دياموند ماركت اوكي انجستري دونك فان Voilà. Donc, il a fait tout ma hiya. D'abord, attani l'accès à n'entrer. غير هنا ما يمكن ندخل بيان سو حقاش باقي ما سيزيناش لي كود جورنو مي بان عندي هادشي علاش بان عندي هنا حقاش دخلت الشركه ديالي كيف ما شفتو قبيله هنايا كان كيطلع ليا سيج سون كونطابيليتي مي ما كانتش كتطلع ليا هاد السميه ديال سوسيتي هنا ولات كتطلع ليا علاش حقاش دخلت لي دوني ديال الشركه يعني دخلت السميه دخلت لادريس دخلت اكسيتيرا لي دوني لي كوردوني ديال الشركه داكشي علاش ولا كتطلع ليا الفوق سوسيتي ديامون ماركت وكتطلع ليا حتى الاكزرسيس اللي خدامين فيه 2021 غير الناس اللي زعما اللي خدامه عندي في الفيزيسيير ولا غير ستاجير ترد بالها حقاش باغفوا كتكون مثلا شي فاكتور مع كيكونوا بزاف ديال لي زونتربريز ديال شي اونتربريز وكتمشي كتسيزير شي اونتربريز دونك دائما بلا ما نرد البال شنو مكتوب الفوق واش مكتوبه سوسيتي اللي بغيت ولا شي وحده اخرى دونك هاد السوسيتي هي اللي سيزيت دياموند ماركت هي اللي طلعت عندي في اللوجيسيال ديالي دونك هذه كانت اول ايتاب دو طرافاي هي الكرياسيون ديال فيشي كونطابل دونك حاولوا تيليشارجيو اللوجيسيال وتخدموا هاد ليتاب على ما نلوح دوزيام ايتاب ان شاء الله باش نبقاو غادي ايتاب باغ ايتاب حتى ندوزو لا سيزي دي زوبيراسيون كونطابل اي بون كوراج